ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر، إن الإنسان لفي خسر، إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. قال النبي صلى الله عليه وسلم في خطبة يوم حجة الوداع: أيها الناس، أنه لا نبي بعدي ولا أمة بعدكم، وصلوا خمسكم وصوموا شهركم وأدوا زكاة أموالكم طيبة بها تدخلوا جنة ربكم. آمنت بالله، صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کوئی زبان خاموش نہ رہے، سارے پڑھو: اللهم صل على سيدنا مولانا محمد، محمد وعلى آل أصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه۔ کر توبہ توں اس ذات کولوں، او ذات امتحان نہ گھنے۔ کچی پکی فصل دا مالک ہے، کہیں دے بھرا وی جوان نہ گھنے۔ اوندی قدرت ہر تے قابض ہے، پر اچانک جان نہ گھنے۔ نازک وسدے ویہڑے کوں کوئی گھیر طوفان نہ گھنے۔ بے آس نہ تھی، مایوس نہ تھی، ہر ترٹا دل او جوڑ ݙیندے۔ بھر ݙیندے جھولی او رحمت دے، نہ کاسا خالی موڑ ݙیندے۔ اوندی قدرت ہر تے، درود۔ او رل ویندے ہے ڳالھ پکی، لڑ مدنی دا جو چھوڑ ݙیندے۔ ہے نازک رب دا لاݙڑا، چاوے انگل تاں چندر تروڑ ݙیندے۔ کوڑی دنیا تے کوڑا جہان اے، سڄݨاں دا ٻہوں ارمان اے۔ کیونکہ او گھر کائنی جیندے وچوں اے میت دا منجا نہ اٹھیا ہوسی۔ ہر بندہ ہی غم زدہ ہے، کہیں کوں پتر دا صدمہ ہے، کہیں کوں والد دا صدمہ ہے، کہیں کوں بھرا دا صدمہ ہے، کہیں کوں دھی دا صدمہ ہے۔ ایویں ہر بندہ کوئی نہ کوئی صدمے دے اندر مشغول ہے تے سبق ہے جیوݨ واسطے۔ اتھاں ساݙی ہے بے پرواہی۔ توڑے جو اذاناں ملدن کھڑیاں، ساݙے تے اثر نہیں پوندا۔ حی علی الصلاۃ، حی علی الفلاح دی آوازاں آندن۔ تے الصلاۃ خیر من النوم، خالص اللہ آہدے ہݨ اٹھو۔ تہاݙے سمݨ کنوں اے نماز بہتر ہے۔ اے اللہ دا بڑا کرم ہے جو اللہ تعالیٰ فجر کوں سݙے، نسے اللہ ول ظہر کوں سݙے۔ اڄ بھرا بھرا کوں ہک دفعہ سݙیسی، آکھیسی ݙوجھی دفعہ میݙے قدم اوندے گھر اچ نہ ویسن۔ او کیہو جیہا مہربان رب دی ذات ہے جو الصلاۃ خیر من النوم، آؤ، آؤ، مسجد اچ آؤ۔ آ مسجد دے وچ بندیاں توں متاں ݙکھ تے درد کٹیج پووی۔ کوئی ایہجی نیکی کر گھن توں، متاں پچھلی عمر کجیج پووی۔ منگ معافی اپݨے رب کولوں، متاں جھولی یار بھریج پووی۔ دل چور نہ چک شبرات ہے اڄ، متاں اللہ پاک منیج پووی۔ اے اللہ تعالیٰ نے اپݨے محبوب کوں اے شب برات عطا کیتی ہے۔ تے حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرمیندن کہ جݙاں شب برات دی رات ہئی، نبی سائیں دی ذات پاک سر سجدے چوں رکھیا، تاں میکوں اتنا اندازہ تھی ڳیا کہ اے دنیا توں رخصت تھی ڳئے۔ اتنا لمبا طویل سجدہ فرمایا۔ تاں حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ نے آ تے نبی سائیں دے قدماں کوں ہلایا۔ قدماں کوں جیڑھے ویلے ہلایا، او حرکت کریندے ہن۔ تاں سبحان اللہ، نبی سائیں دی ذات پاک جیڑھلے سر سجدے چوں چاتا، تاں اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ نے عرض کیتا کہ میݙے سر دے تاج، میں تاں آکھے شاید دنیا توں تساں رخصت تھی ڳئے وے، اتنا لمبا طویل سجدہ فرمایا وے۔ نبی سائیں فرمایا، اے عائشہ، ایں رات دی قدر دا تیکوں پتہ نہیں۔ انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین۔ اللہ تعالیٰ نے اے مبارک راتاں، اے برکتاں والا راتاں، اے اللہ تعالیٰ دی لیلۃ الرحمہ، اللہ تعالیٰ دی رحمت دا 300 دروازہ کھلدے ہیں رات دے اندر۔ تے اللہ آہدے، میں کنوں کوئی بخشش منگے، میں بخشش ݙیواں، کوئی بیماری کنوں شفا منگے، میں بیماری کنوں شفا۔ کوئی اڄ اولاد منگے، میں اولاد عطا کراں۔ سبحان اللہ، میں تھوڑا جیہا حصہ قرآن پاک دا، چھوٹی جئی سورت تلاوت فرمائی ہے۔ ہک حدیث مبارکہ پڑھیے، سارے رل کے دعا منگسو، اللہ تعالیٰ میکوں سچ الاوݨ دی توفیق عطا فرماوے۔ اپݨے رل ٻہݨ دے صدقے اللہ تعالیٰ میݙے بھرا بھائی عبدالرازق دی بخشش فرماوے۔ اساں جیڑھے وی کٹھے تھئے ہیں، اللہ تعالیٰ جتنے ساݙے روح روحانی دنیا فانی توں پردہ پا ڳن، تمام دی بخشش فرماوے۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ دا محبوب جا لمبا سجدہ طویل شب برات دی رات کوں کیتا، تے ول رنے زیادہ زار و قطار جݙاں اللہ تعالیٰ فرمایا، والعصر ان الانسان لفی خسر۔ نبی سائیں دی ذات پاک تے جݙاں اے آیت مبارکہ اتری، نبی سائیں دی ذات پاک زار و قطار رووݨ رنے، روندے ریہے، روندے ریہے۔ آپ دی لخت جگر حضرت بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا، آپ نے عرض کیتا، ابا حضور اڳے وی روندے آوے، اڄ اڄ اتنا زیادہ کیوں پئے روندے وے، زار و قطار کیوں پئے روندے وے؟ نبی سئیں دی ذات پاک ارشاد فرمایا، اللہ فرمیندے، والعصر، اے محبوبا، تیݙے زمانے دی میکوں قسم ہے۔ سوہݨا ربا، او کیا قسم چاتی وے؟ اللہ فرمایا، ان الانسان لفی خسر، کہ انسان گھاٹے اچ۔ نبی سئیں دی ذات پاک جیڑھے ویلے رونے، زیادہ رونے، تے اللہ فرمائے، جبرائیل، ونڄ میݙے محبوب کوں آکھ، نہ روو، سارے انسان نہیں، الا الذین آمنوا، مگر جنہاں ایمان گھن، ایمان دی دولت دی حفاظت کیتی نے، او گھاٹے اچ کائنی۔ وعملوا الصالحات، جنہاں اچھے عمل کیتے، او گھاٹے اچ کائنی۔ وتواصوا بالحق، سبحان اللہ، جنہاں حق دی تبلیغ کیتی ہے، او